باریش سسی. آنلاییشلار بیزیم کندیمیز. پوستسه عمی چوخ یورولموش. چونکی چانتاسی چوخ آغیر. پوستسه عمی بوتون مکتوبلاری پایلادی. ایندی چانتاسی یونگول. یازدا پنجره‌م هر زامان آچیق. قیشدا ایسه هر زامان باغلی. اوجا بویلو عمینی نه قدر چالیشدیمسا تاپا بیلمه‌دیم. منه یاردیم ائدرسینیزمی؟ بو کیتاب دنیزچین یاییم ائوینده نشر اولوبدو و 7 یاشدان آشاغی اوشاقلار اوچون مناسبدیر. آنالار، آتالار، بو کیتاب و باشقا اوشاق کیتابلارینی barissesi.com-دان گؤزل بالالارینیزا آلیب و داوامینی اوخویا بیلرسینیز.